Ayal kötür kamağın tişeyi bağda. Ayal kötür, lakin su kamağın çöne tiş ki, yus namazın iş mahrum kariye, yus Allah Teala sizi o ahkamın iş dur kariye, yus insanız Allah Teala sond, ferman Resul-i Akram sallallahu aleyhi ve sellem sünnet travnes per mecbur gaz. Tala taço memin to son dünya şatı fikindi ki. Khandaraş, Subhanallah. Acha mal deri roza ki dünya deri. Ateşun ka tat. Ateşun ka tavni roza. Doyim ekis ekis pitis per çu vahan vahan varyan ladai chala. Ekis ekis pitis per. Tum tum musibat chu jama gamit. Acha agar nu dunyuk muhabbat as ashe ki agar nu dunyuk muhabbat as ashe ki tel gasha ye chiz akh naujawan roji temis as subah naukri hund elan tat khatr roji rat as hushar lekin yem sat subah Allah taala sun alo chu sewan tem sat chun san naman bhajan tai to hushar gasa ye cha sun din as din sa tabai farmo rasulullah sallallahu alaihi wasallam yem sat dani umte kis dil as subah dunyuk muhabbat jay kar ہم گسن غرب سب سے پہلی مصیبت آئے گی نزعت منہا حیبت الاسلام اللہ تعالیٰ کرن رش یا جماعت اس کرن رش بندوق چیز نے نزعت منہا حیبت الاسلام اسلام اچ وقات اسلام اچ عزت اسلام اچ احترام نیر اندو دلو مزنیبا لہذا کہ اس بار بار رب بس مانگن خدایا دنیا کے محبت نیج بچے بزرگ چھ فرماوان حب الدنیا راس کل خطیعہ دنیا کی محبت چھو ہر کنی گنہ کی جڑ ہر کنی گنہ اور دویم چیز فرماو میں اس امت اس گشت یوں کی سو گوا ایدا ترکت الامر بالمعروف والنهی عن المنکر حرمت برکت الوحی اللہ اکبر خدایا نجات سن اس عیال از جماعت اس پور امت اس نجات فرماو گو میں امتیو یم سات تو اترایو اکھ کس نیکی ہن دعوت دین برائی نش رکاون تو ہن جو دلو مز نیری وہی ہن برکات نیا بار وہی برکات چھتریا چھو جو یاد نمبر اک قران و حدیث فہم قران و حدیث نمبر ز قران و حدیث اس پر عمل قران و حدیث اس پر تریم چیز چھو قرآن پاکن یم وعد چھ بوزن امی تمیک یقین اور قرآن و حدیثن یم وعید چھ بوزن امی تمیک خوف وے یلی وہی ہندو برکاتو نش اس محروم گسو گڈنت نیرا نش یم تر چیز اللہ تعالی بچائے ان کے چھ قرآن حدیث فہم کن صحیح ہر کن چھ دعوا کرن می چھ صحیح پنیو اقلو سچ تشریح کران قرآن اس قرآن اس تشریح چل سوئی یس عملی تفسیر صحاب سے بنا داش قرآن پاک تفسیر چل سوئی یس عملی تفسیر صحابہ نداش تابعین نداش کا وچ نہیں کا نالائی کا پت دبی قرآن پاک اس کرب پن عقل سے تشریح تمی چھتے میں سات ٹھکان جہنم یہ تو یہ تو قرآن نے کیا نبی اللہ پاکن کر ام برو ستا بیان اور یاد تھو اگر تو کوئی چیز اس ونیو یہ چھو حدیث اچھا نہ کشرن کن سا نیری چلان مز لاگن ہس چھ کھوڑی کی سنت استغفر اللہ سلیم پریو استغفر اللہ سلیم چھنا سلیم منا کن سا ہے مول سا مسات کیا اس گش مز لاگن چھ کھوڑی کی سی مرد سنت اور یاد تھو سنت گو سو جس پانے اس کرمود یا ونمود یا صاحب سب آسنا پوچھ مجھ کران پتا اس خاموش بیوٹ محمد رسول اللہ صلی اللہ اگر ان اللہ چا کنی چیز سنت ونوت نبی صاحب اس متعلقہ فرمان اللہ پاکن فرمو من قدب علی متعمدن فلیت بوا مقعدہ من النار سو انسان تھا ان یاد یم من اس محبوب اس کن کار کات منصوب کر دبونی چو سنت پت آسنا سن نبی صاحب کرمت یا ظلمت کیا اللہ پاکن فرمو بزری محمد رسول اللہ یہ نفر بنائین پنن ٹھکان دنیا سی مل جہنم